مو ترشی خور نیم ولی این ترشی با خوردن. ترشی انبه از اون ترشی های خوشمزه ایسه که این فصل من کالا انبه هم را چودو. این ترشی تند و تیز و مخصوص جنوبین عزیزه. انبه که بشستیم پوست کنیم و ایمان خلالی خورده کنیم. اینم هسته انبه خامه که چقدر قشنگه. ایمان زردچوبه و نمک زنیم مشتمال دیم نیم یه روز بمان. این فاصله من تخم گشنیز یه خورده تفتیم تا این عطر بلنده. این سرکه و شکر و یه خورده نمک جوشتیم نیم کنار تا خنک کنیم. این فاصله من سیران پوست کنیم و خورده کنیم. ایسه تخم گشنیز و فلفل دانه دروش سویم. الان ده نوبت سرهم بودن ترشی. یه لا انبه، یه لا سی، یه لا گشنیز و فلفل و سیادانه. ای تو شیشه من ده کنیم تا پورا. ایما اون سرن سرکه ده کنیم و درم سیف دوستیم یه هفته بمانه. بعد از یه هفته ده همی ترشی خوشمزه حاضره. الان که فصل انبه کاله ای ترشی خوشمزه چا کنین و از خوردنش لذت ببریم.